في هذه الأجواء الجميلة الرائعة. ما شاء الله تشوفون الجو، هذه أيام الخير ونهايات العلوم الجميلة، شهر رمضان، شهر الخير، شهر العبادة. الله يعيده علينا وعليكم في أجمل حال وأفضل حال. نواصل لكم يا طوال الأعمار في العلوم الزينة والسوالف الزينة. هذه العلبة ذي، العلبة هذه عند الرجال في بيته ولا في مكانه، يحافظ عليها بقدر الإمكان ولا يفرط فيها مهما كانت. إذا كانت من السدر اللي هي الطبيعية اللي في الوديان وفي الطبيعة من يوم خلقنا وهي معنا وقدامنا، ولا من المستورد اللي جاء. ترى فيها الحين أنواع جميلة وأنواع رائعة وممتازة، وصراحة أنها غطت عليه الطبيعي اللي موجود، ولكن يبقى هو الأصل. حبينا نسلم عليكم بهذه السنابة الجميلة، هذا العشي الجميل. والله يمسينا وإياكم كل علم طيب، والسلام عليكم ورحمة الله وبركاته.